بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. أيتماتن تيتماتين الغرفة نام داخل تمورت مقار مشطوح سلام ربي دنفين في الأول. ذويلت نون دايما تشرعيتي اللي تعدان يا الدورث إلا وانا كي كما طافوس 4 تلفزيون أغناو أزدايرين إذن تغال دايما غرون أكنا نسقدش سوالة نون إثيريريث تشرعيت سوالة نون إسقسيه نون يتشجعني أنا ذيني معنا عطاتش كديني ذيني معنا ذينك تجن كل عمال يستوقف الغاشي اكتفارن تدول تاكي عند البركة تاع القران. يعني كون نسلم سيدي ربي سبحانه وتعالى اغيد يكمل النية، اغيد يكمل الإخلاص، اغي وله اي فرد العالية، اغي يجن السبة واستنفع العامة الغشيم وين إدي تدون إدي تدويل تاكي. إذا كنت نظن إنفقي الحرمنا الشيخ الدكتور بوعلام جوهري سداويت نفقايت. مرحبا يسيك. الله يسلمك يا شيخ صايب. مرحبا يسيك. لا زمانك. نكمل كان اني الدور تاع قعدتن وقيت مثلا عبد القادر كني نقرا ونقرا عبد القادر كني نقرا عبد القادر جاي هنا اميزور يسقسي كان تمثلت الزكاة العشور هل الا يثمنت خاطر تصبت مثلا يخدم ثمت كاين السين خير حوايج نظر. هل الا العشور يثبت انا شحال نسوفه كان نجو ثمت. نعم. ومن بعد لس اسقسي وسين العشور وزمور هناك هل نسوفه الزيت ناض نسوفه ذا زمور يعني شحال نسوفه كل تيكلت. الله يبارك. اذا يعني الشيخ باذن الله تبارك وتعالى أدنيني ثممت الزيس الزكاة والزكاة يعني نتممت النصاب ينس 40 لترات ما إلا يون يعني جناد أكثر من 40 لتر 40 لترات يسعدا يعني تطفيت الزكاة هذه السفغ العشور وتي السفغ كم زكاة الزروع والثمار وأتي السفغ 5% يعني نصف العشور أشغال خاطر يتنعتسب في اللاس تنعتساب يخدم ثغراسين المهم بالكات الدواوي المهم يعني ينعتسب في اللاس. إذا هذه السفغ نصف العشور يعني 5% 5% وتسوفغ يبغى ذا صوردية خاطر يبغى تمم تكنية يعني ورشددنا العلماء يتمثال يزمر هذه السفغ القيمة ينسكن يزمر هذه السفغ 4 لترات شحال السفغ مثلا 40 4 لترات 40 لترات تقسيم 20 صافي سنة اللترات سنة اللترات تقسيم 20 لترات ذوين نصف العشور الشيخ العشور تقسيم 10 نصف العشور تقسيم 20 الله يبارك. نعم ما إلا مثلا يعني 80 لترات على 20 صافي 4 لترات 4 لترات البركة البركة إن شاء الله. إيوا زمورك قال الزيت وزمور ثورة شيخ يعني الأصل أنه الزكاة أتسيلين في القيمة مريلي ذاقة مريلي ذاقة خاطر شو خاطر نكني الجهة الشيخ يثكس باب المعنصرة يتساوي الحقيس. فاذا لو كان اين راكي ديج كان وين كان فرا اتزكيت اثن يخص شي طوح لكشي لازم تعلمت شحال التجنيط يعني تزواره النصاب نزمور 5 اوسق يعني نيني غير 6 غير ما 6 قنطار و50 اسنيني يعني 6 قنطار و50 ما يلي جنا ديون اكثر من 6 قنطار و50 اثن يعني تطفيت الزكاة وهذه زكي يعني العشور هذه قسم على 10 9 مور نثنياوي يون مور ثير في الفقراء والمساكين. وأكيك النثوري يبغى أثي السفغ الزيت ولكن هذه زر فوز مور شحال يدي جنا تزوارة مثلا يجنا دادنيني 100 قنطار المعنى ينس هذه زكي أزال 10 قنطارا أين السفغ عند الزيت الغلة نكل سكاس ونعلم راه ثيك ولا قنطرة ديفك سنة 3 لترات ثيك ولا ديفك 8 ثيك ولا ديفك 10 على حسب وكان ديفك ربي يعني على حسب وكان ديفك ربي يعني الغلة. فإذا انت غادي يقدر يا كان النصاب من الزكاة فكني لا ذا زمور تزوارة يعني ذا الكيل الميزان لا صدقة يدقر النبي صلى الله عليه وسلم فيما دون 5 أوسق. ما إلا يسوف الزيت يسوف غيث الزيت لازم هذه يقدر داغن ازال يقدم باب المعنصرانية هذه رنو زيادة ما إلا غين يزدي في كان يقسم على 10 يخص 19 تكوين يقدم ذا تسعة نقشتي زمرين اشمور اللي في الاسواي وين زكاة الزروع والثمار الشيخ ودي هذه راه الشرع في اي سويثنت سويثنت ينقشيثنت سويثنت ما يلي سويثنت دائما يزمر هذه زكي ينقشي surtout يزمر الحوايج انت خاطر في الشرع يهضر في السقي السقي يعمل بوامان الامان يعني يحوج مازوت يزمر حال يحوج سير العيونات يحوج دياوين كواسي فدي تسادي تحمل امان في مركب حشاكم الى اخره. الشرع يهضر في العذاب السقي ثورة ما اللي تنعتب ممكن الله اعلم القاش القام القاش وريك شي ماري كلا شتي العثاب هذا العالي لقد تدي نعم بصح ما اللي تنعتب يعني سويثنت في هذه الحالة يتسايل نصف العشور هذه قسم على 20 هذه في كيون أمور 20 يمور ما إلا العثابس كان ذا نقاش ذو زبر مثلا ذا لقم إلى آخره وهي غادي فيك يعني العشور. أكي بشير وتمثلنا شبحة الجهنة تمقرا ولا وتسيري مدينة نتور تمورتينا فرنسا تمسلاها غير دافي الليس يضرس كبوكو راكني ندي ساعي الليس إلى عمري 16 سنة ثغار الليسي ثوري الثانوية كان وقتها كني ديسيدي ساس اللبسة تشرعيت الحجاب ويانا تسوس الخمار الفولارني لا يانا كني لا القانون اللي تموتينا عندنا ممنوع الكش من سيسار الفولار ممنوع كش من راه داخل اين كسان السين ريليجيو من تقبلنا راه ولكن ثقرايق حتى تكاد فغي تبورت الليسي ترس تو نورمال مي ثقرايني ضرانا كان السنة كي نقورا تسخني ضرانا كني وغير تلحق فردان تركيمت ولو كني سوفولار كان تصاوضنتيد داين يتوقف توقاد فلاس كون تقيمي الحالة كان تبدا تسوار كام تصور ارواي النظام لان هذا تصورنا غير الخبار هذا ماشي فرنسا لكن الامريكان تضرا وياكيا لو ذاك يتوان غانا فجل وياكيا انك حرام تخمر اللي اسيني كاس اسيني اج ماذا بيا يكون غادي يولهنا غادي ينصحن وان شاء الله داينا اغي السفن ان شاء الله. على كل حال رب العالمين سبحانه وتعالى يفرض اللبسه يعني يولمن يثمطوط تنسلم تاكني يفرض يوركاز يعني اللبسه يولمن ثيجن يعني محترم. وربي سبحانه وتعالى يندي القرآن وليضربن بخمورهن على جيوبهن يعني الخمار يفذري سيد رب العالمين سبحانه وتعالى القرآن العظيم يفرض في تلاوين رايلين وطنط يعني سن الحيض تساون ترمذين يعني قريب التمغارث يعني ثمغارث زمر هذه خفيون في اللسكة فيتمثالت الفروض يعني الرسول صلى الله عليه وسلم إن ما نهيتكم عنه فانتهوا وما أمرتكم به فأتوا منه ما استطعتم أين كي ونيدي ومرغيس أو يتزيس يعني أين من زمر حتى ذي ربي سبحانه وتعالى القرآن قال واتقوا الله ما استطعتم أجد ربي سبحانه وتعالى طعميث أرمذا نديكم الصوت يعني تزمرت النون حدود الإمكان ثورة شتائم كذا بالك إن شاء الله هتعدي سنيني يعني اكتشو مني غير غلاك والكذا وين يكشم واتقوا الله ما استطعتم ما راه ثف باللي يزاد يعني وين شتاير تعزية تزمر شوية ادنيني يعني الفتوى كان حتى المجلس الاوروبي للافتاء يعني خيرنا العلماء في الفتوى باللي ثمطوثه تخفف شي طوح قلب سينس ماشي لازم تخمم الخمار النومن يعني خدمت العالم الاسلامي تزمر يعني شابو تاع تزمر تاع لابوني تزمر تاع مثلا البوندانا تفونار تقني تاكا غير كثير تلس اللبسه مثلا سيغو من امقرطيسه كاين المهم تاع التساوي ما الا تزاد في اللاس يعني الحالة لربما ثقاذ هذا توطى الاعتداء تخدم الطاعة اللبسه هي الحدود هي يوكن يعني وتتبين لنا باللي فعلا تي تنسلم ما ان شاء الله تعدى الشدة والله تعالى اعلى واعلم. ولكن باش استكست يعني غنشت النمطية حتى ولا ربما محقق حسب التعديه ولا محقق الحفاظ على الحياة كان مكره الله غالب مش سلفغيس. وتمثنا فضيلة نبقى راك طبت 45 سنة يظهر لي تفرد يعني الساعة 3 ورشة مقارنة ديك السن الدريان سي ساعة 14 سنة تيلي رواية ماس تسقسي ماك ما يجوز هي أدفع الخدمة خاطر أين يتسفري أين يسعد المضرة على رواية ماس يترن تقدشت تبونيش تكني قارنا غورنا تبونيش بويت ماس معناه يعني الحواج شكي الحواج اذا ما تسكت يجي يعجبك يا ربي ما تعكيش ارنو وتعيش المذلة يعني ولا المجتمع يعني الناس المذلة السفلى. هل شرعيت يتجوز باللي اظفر ادحلي سيماني وسدرايو اي نعرف النصيحة غير نفك الشيخ يعني سنة التميوي ثما ويثما سيقلان يعني سذلا وتمثسن أسنيني غقلت ربي سبحانه وتعالى ترقاقيم يعني سيد وتمثوان سعى في اللون الحقوق ثورة ذا الراويس ماشي لازم يعني ذا الخير يتخدم على كل حال الراويس قلنا كش من قلنا فقا بابا السن مادام النبرات النفقا بابا السن غادي نفق في اللسن ولكن وتمثوانية وسرنو مرة الهم الدنيث الهم النون الواحد ذاك المكتوب انه يقدر رب العالمين ولاش الخير الوحيد والجازي السنفراد ولكن سرنو ثلاث السفلى ترم يعني تخدمت وتعيش تقداش لكن قارئ إذا ما يطنين أسنيني غيساي ما إلا ثوفيتك باللوري في غير في لمونشتي فعلا زمر تتفاطت تخدمت ولكن النصيحة غير مدنينية فغات خدمات ولكن حرص إوا تخدمت يونو مكان إلا نداز والمجتمع يعار وحذر مانع والدوارة يعني غتسرحت يعني الحرمة من غدي الشرف ينام ذي اللبسة ينام ذي ثيكلي ينام تايما تيثليت لابد ما لازم تسرت السرد القدر ذا غني يثروام من بعد يوكن يعني وتوعيرنا راه السيم افغت خدمة الخدمة مطفن يعني الشرف ينام واتيريت ان شاء الله يعني تحريث ذي ولكن تحريث يكسعان المسؤولية في 3 دريا ذي السمعة نسن. هاك يعفر الشيخ سوادي تون تمثال تسوات ومن تسمينا مارياج بلون الزواج زواج الكذب ماشي بحال زواج امريكان واش يغلب امريكان ما بلون ماشي الزواج معناه الزواج اللي كذب سقساي هناك هناك واقي ما سقسي بالك يوقع داك déjà هناك اشو الحكم ينس خاطر سينا ذي مسفهمين ثمورتينا خدمة الكوا هذاك الشيء عاود خلصيت l'euro سلسلة l'euro ومن بعد روح يجوز راه الزواج ما كاين وسنسميه راه حتى الزواج يعني سنسميه لانه حتى ولو كان حتى ولو كان الا الزواج كي يعني الكاغط خاطر باش تخدم البلدية يسمى ناس ال mariage هكايا حتى ولو هذا العقد ولكن العقد الاسلام عقد يعني فاصل فاسد وباطل. حتى كما تلاقي تشوف وتزرع ويتزرع انا نخدم كان نروح الشبهة قلنا نزيس اولا انه زواج المتعة الشيخ وزواج المتعة يحرم مثل الرسول صلى الله عليه وسلم. شو زواج المتعة؟ يعني الزواج لمدة ويبان باللي مثلا نخدم العقد لمدة سكاس عامين 3 سنين ومن بعد نروح زعما نمسبرو فاذا ويتمنزو السنات انه يخدع السلطات يصرح الكذب وشهادة زور تكشمني شهادة زور وشهادة زور نهضرت في اللاس يعني تيكل تاع الدان باللي خدمت الرسول صلى الله عليه وسلم تيس 3 الذنوب مقرنك الاسلام ذفير الشرك الوحي تمقرت يعني بغير حق. وزيس نوع من يعني نقض العهد نوي كي كيستقبل بالك يثمور تنسان الى اخره تنقضت العهد يعني من هو ينقض العهد؟ المنافق واذا عاهد غدر. ينقض العهد اللي يقلان جارسد الوحي السلطات مثلا، سواء بلد خاصة البلاد الأوروبية يخدم يعني شتيا يدا الخيانة يدا الخدعة. حتى وين راك يخونن الرسول صلى الله عليه وسلم يقول لك ولا تخن من خانك. الريتسيدي وين راك يدون الصدق هذيك أكياما يعني تمثالت النية. فإذا نشتي يبان باللي يعني ذي الخيانة، يبان باللي خلف الشرع رب العالمين سبحانه وتعالى، ويبان باللي خطر زواج متعة، ويبان باللي إذا من النية راه تبض تكنية. أولا أتساويت الحاجة وتستاهل تتسارى، تسنة تحسب ذا الرشوة الشيخ. ذا الرشوة عليه. ذا الرشوة. تجعلت. تجعلت. تجعل تساويت الحاجة سي صورديا سلقاستك تلقاه ويثبطوط النية مثلا. الرسول صلى الله عليه وسلم قال لعن الله الراشي والمرتشي والساعي بينهما. وين نزدي على l'affaire تمطوط النية ذا الثاني كان يبغى انا خدام ال mariage blanc خدام لا ميلي ويتسلو خبارنا غون علي مارا. المهم وهي ذا الرشوة. فإذا إن شاء الله أيما لن تبوريتنين ما إلا تبغيت يعني غتساويت الواغط حوس الرزقي بطريقة أخرى. يعطيك الصحة الشيخ. سقسيتونك مثلا سمير دينا غوركا يعني عند غير لا يفكايت ثمناتينا فكايت يسقساي إنك طقت انت الفتاوي تاكراكين وكين يتمسلين الشرعي تعطاسيك ناس يعني ديك حتى الأئمة كي خدمنا الدولة سي كان مشوار اف حرم من أرطالة لونساج نع الكناك حرمت ولو يتوكس لانتيريني تغادي ياخذ الدولة يقام سيس يعني خاطر اشيميا لاصليس اورطالنيا يزيد بعد كسيد الدولة يقيم توجد في لاصليس يعني تمثلت سوا زادس انا ماشي والله كي والله غير سوا زادس والله والله وإذا كي شديد انا كان يعني في المؤمنين يقول لنا الحرس مساكيت يعني باش ويونا يروح هذيك من لونساجنا الكناكنا خاصة الكناكية راه ما يعديوني 35 سنة 35 الما 50 يعني ورسعي راه خديم ورسعي المدخول وداروا الناس بالله عن تبورس ستين شرعيت سنين يعني لو كان اللي تخدم ماس الخير شكون هو؟ لا حوس ماس الخدمة الحصون بالك ساعي موارث يخدم كذا إلى آخره. حوستاس دار طلطاس اسف شهر شهرين ثلاث شهور سبحان ايه اسكل وقت الامامية اسند ولكن احسن والله سيدي ما يبغيش يسدو كذا احسن غير اسنديه في الحل احسن غير اسنديه في الحل. فاذا يعني الحمد لله انه كثير من المشايخ الجزائر سواء يعني المجلس الاسلامي الاعلى المجلس العلمي الوطني المجلس العلمي الوطني يعني المعروف يعني بن حنفية مثلا الشيخ طاري تعلجت محمد طاري تعلجت الشيخ محمد شريف قاهر يعني بحثنا المسالة وجاوبن والطمانينة هذا نقل الفتوى نسن ونكني مطمئنين ان شاء الله يعني انه نشتي الحلال ماشي من باب الضرورة نقاري تسيد من باب الضرورة قبل هذه اتوكس الفايدة ولكن ترى يغلد الحلال حلال زلال بلال نقار طيب ولاش طيب ان شاء الله ولا شكل زيس يعني كرنا تقذير ايوا شو لانه اين راك يدفك يعني البنك البنكه ذين لا استرت ومن بعد شي شو راه تحوصت لا تسالوا عن اشياء تبدى لكم تسؤكم الدولة تكسد الجبايه ترد غير الجبايه تكسد السلطة تويتي السلطة البنوكيه اذا قلنا الدولة غنا. فالرسول عليه الصلاة والسلام يعني وان كان لربما ود نشبهها من باب تشبيهها انه الدولية تقابل اين نهضر في النبي صلى الله عليه وسلم. لا الرسول عليه الصلاة والسلام يرتلط في فوذين يرتلط العلم مع مال يرتلط ويموت ودرعه مرهونه عند يهودي واليهود 100% لن توسن بوغارسن خدمن الربا خدمن الربا. هل يا ترى نشتي من على الرسول صلى الله عليه وسلم هذه مع عملية سن وديرطل مادام انه رطل هذه الرزالة راه يرطل يرطل لكن ولاش زي سكا يعني نتشويش. فاذا تسيد المسالة عود مانيك امر الطليد يوين النبي صلى الله عليه وسلم السلطات يا راسنت كسن ديك الساس نقل نغر ذا نحق الخلص نخدام نحق هذه الخدام هذه نحق هذه يدور الاقتصاد واش دخلك يعني كان شتي مرة يعني شتي نجي الخبراء والمختصين ولكن اين كان عند العقد كيتشي فقط يا راك دلونساج يعني الهيئيين البنكه الحاصون تفكايك 500 مليون استرت 500 مليون افرح، تفكايك دا مليار استرت مليار افرح، ور تحوس راه في وانشتايا وانشتايك يعني تفونستني خاطر تفونستني سيدنا موسى سيدنا موسى شو غينا غداك تعقدنا مش نعقد ربي تبزال سيدنا موسى غينا غدا مكيتيا سيدنا موسى ذا شو الزيكاس سيدنا موسى اثن ترويه ونفرا كل بريد يتشدد تشابه البقر عليه تشابه البقر عليه. فإذا تسير مادام تفصل المسألة الحمد لله هاينا راكي دفكنا راس نطرات روح على بركة الله أتسد طليميك ديمي ويركي الله يعني. أنا ماشي غلي السؤال السقسي هو كي دفتونا ويقارنك تاجر نعطيك الصحة 100% الصحة 100% ولا شي تيكشمن إلا تيكشمن إلا تيكشمن سواء سواء خلص وتخدم دارا يعني سواء يخلطك صور ديالنا كي بارك الله فيك. حتى أن الرسول صلى الله عليه وسلم يهضر فيهم الزمن يهضر فيهم الزمن في آخر الأمة يعني آخر الزمان في الأمة ينس من لم تصيبه الربا لم يسلم من لفيح هانا من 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 دخان هانا. المهم المعنى الحديث يعني وين ورث الصبر الربا تكشميت تغمسي تزدخليس وريزميرا راس يرول الريحه ينس سبحان الله. قلت مثلا حورية دائما يفقيت الشيخ دائما نقرا يفقيت الله نايك سايوز جارت ثرود واحدة سكوسي كيدورو ثورة ثرف السادس يزيد دوس كاس تاديس نظام ولكن تبغى تكمل تاديس تاكيني هذا تحبير تخمم السادة ثالث تغضب تاديس تاكي زعما باش تخدم تباعد الولادة عشان تسبعد كار ثرة وتطير يعني هناك الحملة كيما العلم الحملة كي جديد يسعى 45 يوم شهر ونص وكيد 45 يوم هل هو يجي يزمر هذا يضرو يجي بلا ما يضرى الحرام اللي قطع. مقلا الشيخ القاعدة هذا شي تقار باللي الاجهاض يجوز الدين اسماري لي الخطر يعني لا الخطورة نوكاد في الصحة نتيمات نعم دو تسيد القاعدة. وما شري لند الاجهاض ثاني كل حرميت الشرع عن سيدي رب العالمين سبحانه وتعالى. ومن باب يعني يشم تقريبا يقتل النفس خاصة مريلين الشهور نقولها يعني مريلي عدي 4 شهور ناكرة وإن كان ذا الحرام ذا غن حتى قبل 4 شهور مي قارنا 45 يوم ما كنا قارنا ما زعما ما كان وريوثورين في خارج يصروا حنا كذا لا وإنما مشروع إنسان بارك الله فيك. إلا نقول يكاث الطبيب يزمر ثيدي والي ثيدي والي تراث نفخ الروح السماوية هذيك حاجة واحدة أخرى. قيمة مسألة العباد ما إلا بغانا ندخل من تباعد الولادات الشرع يمكن سنة نشتية لانت الوسائل القديمة الصحابة قرن كنا نعزل والقرآن ينزل يعني ورينها ربي سبحانه وتعالى فنشتي باللي ونوري بغا يسعود الدريا لمدة معينة ثورة لانت الوسائل العصر زيك نيد العزل ثورة لانت الحبوب لانت التشكات لا ستيريلي لا أو فوقي على كنشتي ولكن ما يتمكن الحمل خلاص أنا رضوص القضاء رب العالمين سبحانه وتعالى ونقبل فنطشت ربي يهابو يهابو ذي الهبة سيدي ربي والولاد يهابو كأي ربي في كأي كيد الهبة كشستين تلا هذا تقرا الهبة ين سيدي ربي يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء ويجعل من يشاء عقيما يهب من يشاء إناثا ويهب من يشاء ذكور أو يزوجهم ذكرا وإناثا ويجعل من يشاء عقيما. موقل وذاك اللي حرم رب العالمين سبحانه وتعالى النعمين الخلفة ورسعينا الدريا لو كان تيلي تحمد ربي سبحانه وتعالى. تحوشت ثمعين تحوشت التواصل الوحيد الطبيبي اي نعم معليش وخاصة انه اللي ما غرس قري اسكاس اكيد نفهم يعني احسن الله يبارك يعني 9 عامين الواحد الطوفان ايه ان شاء الله وتيلي ثمعين على كل حال ولكن ماشي تاي السبان يوكن يعني اتضط المشروعية تنفسي خلق ربي سبحانه وتعالى قعبوطي بالك ذا قشيش ما خاصك والله نحمل نحل من حمل الله. فاذا اذا تمثلتين الاجهاض دعوذ غشيخ حاشا مذيني الطبيب يحكم باللي ثل الخطورة الثمطوث هذه استنيا ان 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 الله غالب الضرورة ارتكاب اخف الضررين. الضررين. دا شو المعنى اخف الضررين؟ باش تمثل ريسني ما الا ثموت مطوثني زعما الحالة مثلا سنين. على كل حال ففي هذه الحالة نرتكب الضرر الاخف، مضطرين انه نبغي ولا مكرهين، وهذه يقيم الاصل، نضحي الفرع وذي يقيم الاصل. تصمتوثني الا موجودة ماشي ممكنة الحياة ولكن يعني موجودة في الحياه. والله تعالى اعلم. الشيخ بارك فيك الشيخ. الوجابه ذاكي معنا غير صلاح إذ وان شاء الله تعطي ضد وغلط ما تكون مثلا قبل نسالي نوفا دائما نسمكتي l'adresse l'email تشرعيت@entv.dz. المنيدون النوفا إدي تدون. بقاو على خير والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.